bariya marka nin abdalla saada tahay iska daa nin abdalla bakare ya aniga gaari dabadi inta kugu xirxiro gaari dabadi inta kugu xirxiro marna saa ku jiidaya dariiqa marna saa ku jiidaya madaxtooyada horgeysa horteeda ayaan saa marna saa ku jiidaya marna saa ku jiidaya hooyadaadi laangaab ka hayd wasay laangaab iyo ciilani ee futada horaqsan leey futadi waa ku jiricday oo dabadi waa saa ku weynaato bac ku noqoto wariya hooyada sidee u dhilaysanay Soomaalin banin u wasaayay umaalin banin u wasaayay wariya waa laga soo jiidi waayay inay wax dhasho adigana goblan baa tahay goblan gaajoonaya tahay wariya goblan gaajoonaya oo waxaan ku dhig gursana kari waayay afkiisa huurada inta sa u yeesho wariya halkad ka shaqayn jirtay xidmaawi maraykan baan tahay maxay baa halkad maraykan ku aragtay maad ku riyootay maad ku riyootay wariya samatar maraykan maad ku riyootay Saudigii waxaan ku dhig gaarashkii raay koltana ku yaalay waxaan ku dhig biraha ku tumi jiray aabaaga afka qashishka lahaa wase war habariyoonis waa rag meel istaagay kuumana baahna xisbiga wadanina kuuma baahna kulmiyana kuuma baahna hooyadaadi fatada cadhada ku yaalatay xasaasiyadda lahayd qashinka hayday dawarsan jirtay dawaradana wax ku weeyday nacala ku yaalay ana ku sheegay dhageyso ala shooladahayga soo kulaalay wariya aniga naag abdallah bakar baan hay abdallah bakar marka laga tagana naag ree garool oo ree xirsi guuleeda oo ree xildiida oo saa u taagatay baan wariya waxaan ahay dadkii adeerka dhaqtarka nafta kaga qaaday dhaqtarka nafta kaga qaaday baan ahay aabahaana dadkii gaariga ku dilay jigjiga yar inaad magtiisii aanad qaadanin hooyadaadii ciilanta ahayd ay sacad muuse ciileen ee laangaabka ahayd ee baqtiga ahayd ee fitada daxalka ahayd ee gaajoonaysa nacala ku yaalay wariyaha xidmooyada salaagaad googradahooda qabsanayso ee sacad muuse naagaha googradahooda qabsanaysa aniga miyad mooday deeraad shaqaysa hargeysa dhex joogtaa ayaabaaga gaajoonaya wase gaajee gaajadu dhashay baqtiga ee hooyadaana say u dhilaysanaysay ee dadna marna guska afka uga gelinaysay hooyadaabaad guska afka ka gelinaysa markaad khamrada soo cabto oo dhahaysay hooyo dhuuq waa guski xigmaawiya hooyo dhuuq ninka kaliya hooyadii wasa ee hooyadii xitaa ka tagi waayay hooyadii xitaa ninka kaliya wasa waxaan ku hooyadii ka tagi waayay baa wariya anaad ila hadli kartaa nacla abahaaga laangaabka ku yaalay ani intaan ku qotan gaari dabadi kugu jiidayay horena aan kugu jiidayay intaan ku xirxiro saa intaan ku xirxiro adiga iyo aabahaaba ayaan gaari dabadi kugu jiidayaa marna saasaan kugu gudhinaya marna saasaan kugu gudhinaya la'aanoo yaa tahay cabdilla sacaad baa tahay waxa tahay heerkan dhakhtarka lix leeyaa dilay hooyadaa was lix leeyaa dilay qarcacmoodiga qarab urursaday ababuuna ubaga lagu dilay wariyaa lix le taariikhna sacad muuse dhexdiisa aan ku leenahay wariyaa waalana yaqaanaa anaka anigana inta raygayga aniga haddaan sacad muuse caynayo keligay baan caynaya de inta naagu soo qabto ama nin aanu soo qabto qeyrkay ma dhahay kale cayna gaacha kaasiina saxabad roodhiya wax kuu gada ayaad laadahay xabad roodhiya wax kuu gada ayaad laadahay futadaad iibinaysa bicidi kaa iibsan weyday qoodho xun oo jilcay oo xasaasiyad yeeshay baa tiktokta la dhex gurguurataa daarooda ugeemila ciyaara majaartana ugeemila ciyaara hawe wariyaahe gaacho ayay nafto kaa baxaysaa inaad reerkaaga caydo ood maalinna xaggan u cararto maalinna xagganaad u cararto ood siilkiiyo futada dul dhigto le futadaadu waa siilay khaniis baa tahay le khaniis ma khaniis baa wax dhalaa xigmaawiyo khaniis baa tahay khaniisna waxba ma dhalo hooyadaabaad ku dilaysay jaad iyo sigaar ii gad oo dhugta ka saartay marna aad wasaysay marka xigmaawiyo adoo hooyadaa wasay miyaad aniga afka ii kala qaadi kartaad dhihi kartaa sahra libaaxo garac bay iska soo riday sahra libaaxo ninka habar jecle siduu wasay ka sheeka wariyaahe ninka habar jecle dee gus buu leeyahay oo intanuu laegyah waxbuu leeyahay adiga gus ma leedahay ma i guursan kartaa gus ma leedahay ninka habar yoonis gus buu leeyahay dee naaca talaaba qara lacag u dirtay nin habar yoonisa adiga gus inaada lahayn bayna kuugu dirin dee kumana dirayso kumana siinayso lacagteedana iyadaale naagta cabdallaa bakore sheegaysid miyaad isku kaa taqaanaa waxaa tahay magaceeda inaad soo qaataan diidayaa miyaad taqaanaa ma taqaanid aniga dee haddaan wax dhigo waan dhigay dee ma soo qaadto dadka hadal magacyadooda ma garatay nacallaa hooyadaa ku yaalay khaniis iyo khaniis ku dhalay wariyaa indhaha kala qaad oo dhagaha fur dhagaha fur wariyaa aniga libaaxaan ahay wariyaa libaaxo naagtii tiktok ku keentay ee ku tiri kaalayo tiktok baa laga caytamaaya hadal oo halkan soo galbaanahay wariyaa ilkaha caday aabahaga ilkaha huurada kulahaa was afka iska caday nacala iska gaataayo geerashka lagugu dhex wasayga ku yaalay wariyaa geerash baad ilaalisaa baabuurta la dhigto
مركز كسر لحد الشباب ورتا أي إن ما ذو دكتين إن ما ذو رجال جديد نروح اسمع على دكتين بتصو أي تكسر لحد الشاطر أنا عليه وريا هكذا كل هذا هاي أبها جي جيرش كده حفر لي فتذا ده عن كأله وحن كل فور رجلا نعلى كويالي قاتشة قاتشة ضد الشيء هو يلا أنا سيدت جس وقول عليه سي أي اللي ما طاي جس بيا كل ما تهو يلا ويسوح ذا مالنا ويكعلا مالنا ويسوح ذا هاي مركز الدبلة كجلسة مركز خمرة لعبتنا حد دبلة كجلسة أو وحن كل مرة أتص أو وحن كل أصع فتذا وغوا راقصة ما لا إلا هذا الكراء يا الله هذي كرتا قرش عمودي قرها بروس أبا بورو بقى اللي قلت له وريا ما هذي له هذي كرتا ده عدل سعد الله انكابا أن قاري ده بدي سأكو بتشيديو هرنا أنكو بتشيدي أنت أنكو قبته يعني ماذا حتى يدي هركي سأكو جيو أيان قاري جمرنا سأكو بتشيدي جمرنا سأكو بتشيدي وريا لأن الله انكابا طاي أذير كابان أختر لو رحت لي أبا هذا قاري لتشير سيو قاري لو قد لي ونوع عطلة بكوري يكود لي مي هذي له هذي كرتاني جمركا نعلى أبها كيالي قريسي وقريسكو وصي وحن كل قاتشورة يباحن إهراشق السحاق ما قل عودي حتا وحبا كل عودي كريواي إهلانقاب كاا لانقابي هو يوصي أردو سهر هلقن أهيلي إنتا تقولي قادتو أرد سهر هلقن أهيلي رقي الكاية باهيستي أهان عبد الرحمن عر ورا عبد الرحمن عرو رضي الله عنتو ومدحوينها الصوص عدوانين وانين موسى عبد الله وريل هرجي ساء أولان ديراء وهبري يونيس وليح لكسو تشيدو رقو وقوتن كواوين ورياء أناكو دحايا وانو مدنيحي مدحوين نمانو والا السينة يا مقرة ورياء أفكي سنو كهيليا يكرتي دي سيا قعنتي سيا قلنكي سيا تلكي سو كهيليا ما فهمتي لكن أضي وحطات حس بدورينا يسو أرادو بوغاك تقو وطن قيبنا يو سو قادو هو يدا دي فتاة كو سقيسي نعلا كويالي أرد سو تهريب أو كارا يو عايدا أفر تبقون اسكا قابو هو يدا دي قاتولي سي عرب كالالاديني سي مسكين كاعاية قو قردها هبلها سعد موسو كو سو ديك جتين نعلا كويالي وريا هو يدا وادلا دلا دشي مرنا أدا وصا مرنا نمانك جيرش كارا شقيي اي وحن كولي باور تقول حيا با وصا قنيس حباتاي او دبادة دكتوريا قالت أفكا أنا قيم أنا حد ما لي ساتك كحشانة هي كأمس هي حق ما هي بأن قايلي كل هاي أنا قيم ولا سنع الله هو إذا كويالي أنا وقلب بدن ستاس كأجت وغري ستاس أي قلب بدك أجت وغري وريا نعلى أبها كويالي أسك جيها وأسك قدراني أباهني أرد قريعة نعلى أبها جت ورسيها كويالي لبر يرد بالله يسكو صافينا يا وداني كل مية وداني وار أرادو شقيصه عيهو عن كل بختي يا عبد الله بكر بن كود دريا عبد الله بكر بن كود دريا ما إذا الحشادان لما أم حاد كحشون التحي ناقبة التحي يا كوي قانا يسن باتحي لي يسو وادي يسن تحي وإذا إيه حق ما هو وصي كبحنا يا الله ماشي ذا لا يدل بش كبح هيا وريا وهذه يا سنت هاي وهذه يا سنت هاي بارلي باكو إيشي عبد وين أكو عيري ميل مجاري كرتيد متهريب كرتيد مش قيسين كرتيد هو إذا بعد شن دقيقة ما تدخل قصة وصي ساعة صان غنيسة أنا ده نهيش جاتس عاي جاتس أنا جاتس تواب تطلع يا قانون الله جرنا يه أحمد دار إيه سوسو ديجيني سي أديكوا بدار لي بدار تمحى كوي يري سيجا ده سيجا يسني سبب بدار تكوي يا شتيمين أو يكاح ولا أو يكاح بيبي هو يدا دي بكرني بالله ده أحيد تشتبا تحيد حق ما يسو أنا جا حدا أف ما جا أي جا حدا كام مقلو ما جا أي جا حدا كام مقلو والله إنت لان لوبر كسارو أي جاري تبدي كوتشي ده يوريا لأنه لان جاب تو يستعشى لان جاب تو يستعشى هي لانه اذكى بعد اختر كل حد لي اذكى اذكى بعد اختر كل حد لي اديق ابها تشيكشي يريا كدلي ابها اني اذكى بعد لي الهاني ولا الوان كسلامه الهان صوماليا وكو سلامه ولا له ادبك اديق ابها يا دلي اني اذكى بعد لي ان عبد الله او هارون بعد لي عبد الله عبد الله او هارون بعد لي مريكن كو جوغا مكت هذه ما دورا كرتا مكتادي مدونا كرتا إنا عبده الغد بادلي لحلي لحلو لحيا اللباتين كي ميسا ووضع يا يادلي يادلي إنا عبده الغد بادلي نور ويد بفرية
نورويد بفريا وحما كقبا كرتا مسو تهريب كرتا صدقيرك أمير بد عين سدها سعرو ور أمير جوس أنت اللي أبليه والله أمير جوس كيسة أنا وطيك توك تان كأركي إنه ملقى عاد سوى كشدة المودي شري ور جوس أنت اللي أبليه أمير ده بدو كاجل يا طبعا حنا حساسية ده كويا لا تاكل لوصة يسا سبارة والبا ندافع سبارة والبا وحوق الطاع سبارة ويا سبارة أول كويس يا سبارة أول وحوق ما قبتي قاتي قاتي لو شيء بختي حال قبطة عفسو مالي لما تقاني ده حيا لا يا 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 حيا وريا سبارة أول محاضو قبطة ناقوه ده نيقسية ده كسور دكتاي أباك قسك عاتي سيلا وريك تريكو يالي أمير قسك سنتا سوليك يا يلا كاركي تيك توك تيك فيسبوك هيا مركو خطرة ما ضلك تايو سوء سوكر ساري أرا أركي نعلا أباك يالي خنيس يوحنا قسك حساسية ده آلي حقماوي نهاي دوبنا حجماويو قصحنا حساسية لو سيحضي او نماسا او قاد كدر جيو بلق نقضيو حرقة ايو خان كان لطنا حرقة تا مركز الاغادين كدبا قرقورتا ايدور ايدور ايو خدوا ترى هذا انما ذا اغادين شرفتنا ايو دبا عرفتا ابيو سيو خنيس كيف فطلتش العصر لي انا حدي ماذا سألناك انت كاو اذا كاتا قيسا انا حدي ماذا ساوريا نالها كاو اني كاتا الهي انك هو حاولنا الله انك قبطا كنا هيا سعد مسلا نقاي ماذا سا انا وصيل كي هو يلا يد قصوا بحضي ايد قسكة العكو عم عميني سيبام كركو قلين يا نعلا بها كي يالي لانقابي ولانقاب كنا لاي الهارة يدوب قاري دبادي لان تنكو قابو ايان قاري دبادي كو تشيدا يا وريا هرررر لابد حصير بانكا حورينا يا لانو انا وحنا هي ناك ريق قلولا انا قا ناك ريق قلولا انا هي وريا وحنا هي تدكي اذيركا الاختركا كون احتلايبا انا هي وريا عراشا تبك طاوريا او دا يسكعلي دا سعيد عمنا لا ما كربا انك عدرايا ما تسعيد يسكعلي سيد سعيد با الكاها سرايا الكاها وسا انتو كاسو داديي مرايكن كنتو توقر كودي دي جفتنا سعيد بادي قاورنا ساعة سعيد كي تيك توك تاكو كون حواسينا كيرا ريقيلي اكون هاي نيقس كحرا هادا بوانك عادا ما يستاي انا قام سعيد بادي سعيد يوسف بادي موتي وريا سعيد يوسف هو كودي دي واينا يرو تو توسن كيبو داشاي لبادي كومبو داشاي وايل ما يرو نقن او قسكا قل ايب بس كعلين كري ويدد مر بدا قد فوريسي عبد الله سعادة ويقا قبطا عبد الله بكر كوي يمد بادا ركتاي سعيد بس كعلين ويدي يقا قبطا سعد موسى جريرا بكر وسدوي عينا يا بلو كان محال الله يقصي يا كرتا يلا قلع عيسى موسى الله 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 وريا سعيد با قوينا كاقا ساري سعد موسى وريا انتو قوة ساي انا يرو قسكا قل ايب يا وحاركا كل انسية كل هاي نو قفتنا كل هاي كان الرابي بان كل هاي دي بارلين وكل هاي وار بارلين قو قرد وقف ويدا دي افقا قرمونا يدوسي انا كل هاي انا يرو دي قصو كالقبطي حدا دي قصو كالقبطو سيل كي هو يدا اي قرمونا يا انا يسركو قو علنا يا وريا انا يقل لباحة ليدا مولا عوريا انا يقل موا صوريا ميتدا قس ميدا موا صوريا أي جوس كهارش علنا وصينا وريا جوس انت على بوها مو هنسيلك هو يلا وص جوس عاتي سيارة انت يا بختي مو هيدا حلال بنا إياها نعلى أبها كيال أبها جي حران تعالي ستة سيجي سنترتة جوس كتلعية فتلا فنا قرمون تيك توك تلدح وريا كتلة مر بتاقة فول كتلة كان يا كاميرا عيارة يا كويا قانا وريا هاي هوري يونس بكاغا دكتي هوري يونس ويكاغا شرف بدنيهين إنما ذا هبر يونس ما دور سدان قديات بيليهين كي وطني وطني بالراعة كي كل ميين كل مي الراعة دلية عاجز كقطع دلية هي عاجز كقطع أنت الضبط اللي قصة وصحيح ما يسأل أنا فرح الله يا أنت الضبط اللي قصة وسوي حنقول فتضح وقنا يسع أنا اللي باح الله يدها ما قرت توريا أنا قال لانجاب كوان وصا لانجاب إيش الله يدها dad kay awow yaashay aday raday soo yeeseenay soo dileena dhaqtarada ku dhex dileena xarig intaan ku xireen xarig sa ugu duubo ayaan anigu dhulka sa ugu jiidaa gaari dibadii baan kugu jiidaya wariya ahmed saacay wariya ahmed ma caynay ahmed waa nin gaasana qorto inta leegtahay oo laan dheera oo markii gaasna laga tagana waa nin diraa geeloga waxan kuuri baar dheela daaqay waxan kuuri weeri lagu xud daaqay alle baday dhinaciida daaqaya huuraya huurada dhashay geela daqata adigu kol dhab sacad musa tahay oo tiktok tad ku dhex caajisto afkuna waa kugu cadaaday saaka depression caadi aan kugu rido waad waalatay markaan ku dhahay waarde xisho oo heerka ka xisho xalay waa ku daawanay markii giftiga lagu diri waad waa ku daawanay ciise riyola markuu meega ku hayay bisad kugu soo qaldantana waad weeyday
بسات كوكو صوكال تانا ود ويد وريا ترير يشرع ومتى صوماليا ترير وبوات سكالا لاتسي ادو دي كرقبا او ايه ادى ان ادى بختي ادى بختي اني كوهي سلوك مودو ايا تيك توك تكوسو نغطو حنكري اتصور احبري ساتي واتكسو دحويدي واحد كوسو قوان ساتي ان لغو درو إلا بدان يري إلا بس هذا اللي قدر واحد فوري عدد كذا قدره كقصة كاريا ما أنت إلى عيارة كاريا ما أنت إلى عيارة هير بيجارين غير كا هير أي جارين وريا هير بيجارين وحكي السي قري بكر إسلامي كأمير سدودك وعيني عيدي دتك حكمة لك كاريا وعقل لك كاريا وضمير لك كاريا مركان دتك عي أو وحدة لكن هذا جو يسكت هذا لولو لا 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 هاي وحكة غير مركان دتك لحد لي سد سي شخصية لوريا نيك داهر على سو سي كفت أنا بدتك وقولوا مايا نيك محل يراه لا يقول هايو كلا يسكت دتك عي إيه ورسنجلي قاعد إنا كيره إنا كيره كلا يسكت محل يراه لا يكيسني مديد وإنا يرى كاير سيرى شرف لبو أي الله عمامة أنا ياكو عمامة ياكو عمامة ذو حكو سيي بختي هو بختي كل راي وريا نا كنتن بعد لما تاي كنتن بعد تاي مركز أديك حكمة وعطاي وريا أنا جا إنما سعد موسى شرف بيجي مدينه هذا عبد ويلا تطوع يا صلا ما تحيو وكاره جنبي بدنا يدقس بخلا لاطا هي قصبة كلا لا وقاريجي سوانين ترين لا هي والله بالله طلا هوان وطاع كيف قوين بعد هوريجينا وإحنا إيه مدرين العقنا كمتش علانا يأدون كمتش علانا لكن واحد أجهل إنه نرجع يه دجاسي هاي لو ما قرع عيد قبله هو ده قف الضنا ما جابوا عيا تي سجى صاع عيدا أيو عيا ما فهمتي أنا واحد كنت ليسا كبر عبد الله نايا لا قامضي هاي كبر عبد الله بكرة ما لا حق ترتي مالي أنا كبرت عبد الله بكرة لا حق تدرتي ما أقانا هرتا أنا أقانا وحن اسكونا هاي حتا ما تقانا ما تقانا هرتا نين هبر يوريسا لا عياري نعلابا أنا محادة يقا أورينا يسا أنا كبرنا لا حق تدرتي والله إنا نبيني نشيقنا وإيددي آبهي إنا ديرتي الرما هادنا أدوم كددك كما أقعنو اسما ترسنو اسما شيغنو إلهيو إيمانك إيقاد قبادو إيقود ليو نرية برعاوة يو عيارت هادي ما شيغتا أنيغا أنيغا وريا حوقي غنكو هونا إبيلا مركان الشيقي سلينا وريا كمبيرني ما وحلق دهو عالان كان هستيقنا هيبا إبيلا بيلا وريا أسكك أسكك دلعي أو قنشرة أو بختي باتي وريا هدا دوني سوريا إناد راعدد إناد راعدد حسبي حسبي كسي الشرف لكرة وريا حسبي كسي الشرف لكرة لكن عدي والله نقابع عبدالله سعيدان حارق إنتان كو قحر حرو حارق بانكو قد ليا قاريق الدبادي سانكو قحر يا مرنا ساسنكو تشيدا يا مرنا شدا أفقي يمسو كلاقادي كرتيد عليها وريا أرادو السهر هلقن قو قردي هذا كرة يبانكو ريميريا أنا جانا مركب فطلة الحين قرموا ساعة يوصل خلقه خنيس يهو خنيس خلنا إيه هو يدي دلفينة يا وريا هو يدا بعد مسكح يدي دورسي ودلفينة سبحانه يوم قارها قد تلعي أضبطها كجولة قيسة مركز الدنيا سيدنا نقرأ هذا شو نهيا ذه وحب هاي متقانان هبرت على حالي كبديسي هبرت على أي حالي دلفيسي ساك أنتو قل صافرتي لحدي أيه هبرت عليك على يا هبر أول كسعدي جبر بان بيك سلقا دني خير كينه عيدي ددك عيني سي اسغا كميدها اي دهيسي كشانتمها انيغنا خير كيدان عاي وان اسك عليي وحو اي دهيبا سهروي اديغو ما كحلي كرتي سعد مسو مسو هيلين كرتي وانا سهيلين يا با كوري واي كو عايان دهي عايان يغا اوتالا تي ايغا ايغو عاينا يعني عاينيا سعد موسى يغا اوتالا نين إيه كرتي ديسة إيه نين إيه دمير كيسة حدا إيه عينة يان أنا قبل مر كان دونه وان عينة يا لكن ناك هبرت على أما هبر يونس أما ضو إساقة أو داقت فوشن أو أنا قر هير كيجا عينة يسا دوان أتش وابي يا مر كان أتش وابك هذا الكذا يقال هذا هي بالصين يا ما قرتي لكن قاتشو أنت فريستون ما الحيق فوريو لا يمكن ما أقلانا يو ما قرتي أديك باهي باكو هيسا باهي أياكو هيسو هرجيسة شوكت بقولك دولار بروح وين كرة لباتن دولار بنلو قبلها ويسو قريت ساعة مسوا ولا لباتن يدر ولا لباتن يدر ولا الهبرش على يعيشه ولا لسه قدر بيجهر يبي
هبلها يجي يروح الله ضيع هبلها سعد بس كيف تقدر ولا الواد ولا والله لا يبهدلك وقاعد يبى يبهدلك الله يا عياره ما شك وموقنا إله انت كبقين اي قبر نوح اسماعيل هي قبر عبد الله سعدي اي 3 كونا دولار وترين افر عشي انت اللي كسو وريقي 3 كونا دولار تلو مره قوصه بوسي مره قوصه ايو سي بيانو قرانينا قاعد كيبو سدا وعنيا عندريردي وكدا ايس انا كنت هاي دي وحيابه بدن بعد كحراق ساكه مركا كنت هاي قرقي مركا عيسى الريوله وان كنت داواني وحبه ويكو دري وايه ايا مركا كنت هاي واروا محاي فيسبوك با لغو صور لغاية ناكتان فتحيا يا ده هاي سيات فيديو واغا قدرتاي مدو الكاح دير لي مايا مايا انيغا ما هئ واوي ايك بويري انيغا رونتان كحالا موقتاي انيغا فيديو واغ اركاين إساقا فيسبوك با قطا ودانيغا فيسبوك ايكا اندعاد با قوغرا فيسبوك ايكا هورا لبادو كوني اللبي لباتنكي اندتك كعين يلتري هبري يونستي هبرا وشا وحاين والا يغا تبصدن لبا فيسبوك با لها والا يغا تبصدن marka aniga facebook ahaada waan isqariyaa si aan la iga jabsanin indhahaad baa igu qoran walaal waxaan arkay fiidiyo uu taagan yahay gabadha soo qaxaysina waa gabadha indhaha waaweyn le gabadha indhaha waaweyn oo sheekhaaro qurux badan oo tiktok ta ciyaarta oo farxiya la yiraahdo baa soo qaxaysay oo joogta maxaa la yiraahdaa minnesota oo maxaa la yiraahdaa ayaa soo qaxaysay walaal marka aniga fiidiyowgii isagoo taagan oo farxiya u diray ayaa facebook ka daawaday saaka waan weydiiyey ala xigmaawiyo fiidiyowgan aad soo dirtay waan arkay oo waan daawaday naya na aniga ma hanaya waan nin aniga ii eeg ninku wiilka dheer yahay ma wuxuu ninku wiilka casi yahay ana waxaan dhahay ninku meelka casi wiilka dheer yahay wuuna irig jaban yahay aduuna kuu eegaya codkaaguna wuu saaran yahay maya maya waa dhaartay waa diiday wuu ka murmay sheekadii markuu ka murmay wuxuu caynayay Subeer Awal iyo Sacad Muuse hablahood u caynayay habar jecel oo dhanbu soo qaqabtay iyo Isaaq oo dhanbu soo qaqabtay anigu isoo qabtay gabar baa markaa meesha soo kortay oo caydi Sacad Muuse habar jecel ah marka horta meesha wuxuu ku kaay wuxuu ugu yiri ninkii saaray birigaad kala tagteen habar jecel oo dhoga sheekada xukur waa ninka waa kala tagnay nin xubbu ahaa iga daaba qoor sheekadii ma halka kasta gabar habar jecel ah ayaa reerka ku socotay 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 walaal markay reerka ku socotay ana gabadhii habar jecel waan ku socday reerkooda ku socdoon dhahay adiga gashaantiya reerkaaga gashaantiya